بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائی, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو آج پھر تواڈے واسطے 3 تو 4 گاواں دی ویڈیو لے کے آیا. دوستو اس ٹائم حاجی صاحب کول 4 گاواں برائے فروخت موجود نے. کل کچھ گاواں راتی آئیاں سن, میں لا دیتیاں سن. میں کہہ نہ کہن کہ دوست کے مال آندا ہے لاندے نہیں نے. اپنی پوری کوشش کرنا دوستو, باقی اگر لینے دینے نصیب نے مقدر نے. سودے دوستو نصیباں دے, باقی اللہ پاک خیر کرے دا انشاءاللہ. دوستو تہانوں ساریاں گاواں ماشاءاللہ کلیئر کر کے ویڈیو بنا کے بھیجی آئی صاحب نے, ساریاں دکھانے ہیں. دوستو اے پہلن ویڑ ہے, منہ چ دندی یا چوکی ہے, علی پہلا صبح سونے نے. دوستو یہ کیا گاؤں ہے, دندو پوری ہے, فل جوان ہے ماشاءاللہ. دیہڑے 2 کٹ دے, 4 کٹ دے, 5 کٹ دے, علی مالک تے کہہ دینے ہفتہ ساڈی گاں کٹ دی ہے. کہ ودر سے دسارے بہن اٹھن نہیں ہوندا ساڈی گاں کول تاں گاں سوندی. اللہ پاک دی زندگی کرے ماشاءاللہ. تھان چڈا رنگ بہت سونا, بہت سونا جانور ہے, اللہ پاک دی زندگی کرے. تے دوستو ایدی قیمت دے بارے تسی پوچھو دے. دوستو ایدی قیمت مختصر دی ہے 2 لاکھ تے 30,000. کسی دوست نو پسند ہوئے دوستو مختصر دی قیمت ہے, باقی لینے دینے نصیب نے. دوستو گل ساری مقدراں دی. دوستو باقی گاں دوستو تہانوں ٹور کے پھیر کے ساری مکمل دکھان دے. تھانو گاں نو ماشاء اللہ موٹا والا تھان لگے ہے, بہت بہت چڈا ہے گاں کول. دوستو باقی دوست جا کے ویکھ سکتے ہو, اپنی تسلی کر سکتے ہو, چیک کر سکتے ہو, پاس کر سکتے ہو. دوستو آئی صاحب دی لوکیشن جیڑی ضلع سرگودا تھانہ جاوریاں چک حیات پور بیرا انٹرچینج سالم انٹرچینج تو نزدیک ہے. دوستو 3 نمبر دیتے ہوں دوستو, 3 نمبروں تے واٹس ایپ ایمو بنی ہوں دی ہے. آئی صاحب نال بھی رابطہ کر سکتے ہو, ڈائریکٹ میرے نال بھی دوستو واٹس ایپ ایمو میں استعمال کرنا آئی صاحب دا. تے انشاءاللہ تہانوں ریپلے ضرور کری دا. دوستو اپنی پوری کوشش کری دی ہے, باقی سودا جڑا نصیب دا لینے دینے نصیب نے. لیکن ماشاءاللہ آئی صاحب جانور ایک تو ایک اچھے تو اچھا لیا رہے ہیں ماشاءاللہ ماشاءاللہ. دوستو کل گاواں آئیاں سن ہور پوزیشن سی, اج آئی اج دن کھادا پیتیاں نے, رجیاں نے, کھلیاں پھردیاں ٹردیاں پھردیاں نے, پانی وافر نے ماشاءاللہ. اج جانوراں دی ہور پوزیشن ہے دوستو. تے دوستو جانور آپ سانبھی دے نے, تے انہاں سانبھنے واسطے سانبھیے نہ تے یہ فائدہ کو نہیں دوستو انہاں دا رکھن دا. دوستو اے ویڑ ہے پہلا صبح, دوستو اے ویڑ ہی سونا ہے, منہ چوں دندی چوگی ویڑ ہے. ابھی تقریباً 10 تو 15 دن ویڑ ہی لے جانے. تھن موٹا والا تھن, موٹا تھن لگے ویڑی نو, قد بت ویڑی دا ماشاء اللہ بہت ہے, خوبصورت جانور ہے. دوستو دوستو یہ قیمت جیڑی 2,75,000 روپیہ دوستو اس ویڑ دی قیمت ہے. باقی مزید دوستو اور کو گل بات کسی بھی کوئی پوچھنی ہوئے اس ویڑی دے بارے تو بھی پوچھ سکتے دوستو. تے ماشاء اللہ ودر وہدے پہ دوستو, ان شاء اللہ لے لا دے چٹے دے, بہت نسل والا دوستو جانور. دیکھو دوستو ماشاء اللہ موٹا والا موٹے تھان لگے پے, کالے تھان ماشاء اللہ ماشاء اللہ. دوستو علی پہلا صبح ہے, یہ اگلے صبح جا کے تو ماشاء اللہ دوستو یہ کام یہاں کھیڈاں یہاں گلیں ہو رہی ہیں دوستو. تو ماشاء اللہ تنی تو لے کے سار تک تھان چڈا سو دوستو, تو بہت سونا پچھلا چڈے دی مالک ہے, پچھلے چڈے دی مالک ہے. دوستو رات جانور لیٹ پہنچے سن, کچھ جانور آئی صاحب بری لے آئے سن, تو پھر گڈی شڈی میرا خیال ہے کہ جتوں لے سن جانور 2-3 وہ بعد چائے سن. آج 3-4 گاواں میرا خیال چلیاں بھی گئی نے, اللہ پاک مالکن نصیب کرے. تو یہ جڑیاں گاواں نے دوستو انہاں وچوں 3 گاواں سونے والیاں نے, 2 پہلنا ویڑاں نے, ایک جڑی گاں ہے وہ دوجے تیجے سوئے وے فل جوان ہے.
ਦੂਜੀਆਂ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਲੀ ਦੁਨੀਆ ਨੇ ਵੈਣਾ ਇੱਕ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਦੋਸਤੋ ਵੈੜ ਖੱਲੀ ਹੈ ਸਫੈਦ ਰੰਗ ਦੀ ਉਹਦੀ ਦੋਸਤੋ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਸਾਰੀ ਮੁਕੰਮਲ ਤਫਸੀਲ ਨਾਲ ਵਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਦੋਸਤੋ ਵੈੜੀ ਤਾਂ ਤਕਰੀਬਨ 10 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸਹੀ ਵੇਖਣ ਵਾਲੀ ਹੋਣੀ ਹੈ ਜਦੋਂ ਇਹਨੇ ਫੁੱਲ ਆਪਣਾ ਲਾਹ ਕਰਨਾ ਇਹ ਥਣ ਚੱਡਾ ਜਿਸ ਟਾਈਮ ਫੁੱਲ ਭਰਨਾ ਸੂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਇਹ ਵੈੜ ਇੱਕ ਇਹ ਵੈੜ ਇੱਕ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੀ ਦੋਸਤੋ ਬਰਾਂਡੇ ਵਿੱਚ ਉਹ ਬਰਾਏ ਫਰੋਕ ਅਤੇ ਉਹ ਸੂਈ ਹੈ ਕੱਲ੍ਹ ਆਈ ਹੈ ਅਤੇ ਸੂਈ ਹੈ ਜਾਂ ਉੱਥੇ ਸੂਈ ਅਤੇ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਅਤੇ ਕੱਲ੍ਹ ਹੀ ਜਾਣੀ ਕਿ ਸੂਈ ਹੈ ਤਾਜ਼ੀ ਇਹ ਵੈੜ ਦੋਸਤੋ ਪਹਿਲਾਂ ਸੁਬਹਾ ਸੁਣਿਆ ਇਹਨੇ ਮੂੰਹ ਚੋ ਇਹ ਵੀ ਦੁੰਦੀ ਹੈ ਜਾਂ ਚੋਗੀ ਹੁੰਦੀ ਪਈ ਹੈ ਅਤੇ ਕੱਲ੍ਹ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਥਣ ਛੋਟੇ ਛੋਟੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਸਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਤਾਂ ਥਣ ਵੈੜੀ ਬਣਾਉਂਦੀ ਜਾਂਦੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਥਣ ਚੱਡਾ ਵੈੜ ਬਣਾਈ ਦੀ ਉਹਨੂੰ ਤਾਂ ਖੂਬਸੂਰਤ ਜਾਨਵਰ ਬਹੁਤ ਆਲਾ ਵੈੜ ਦੋਸਤੋ ਇਹ ਪਹਿਲਾਂ ਸੁਬਹਾ ਸੁਣਿਆ ਇਹਨੇ ਤਕਰੀਬਨ ਇਹ ਵੀ 10 ਤੋਂ 12 ਦਿਨ ਲਈ ਲੈਂਦੀ ਸੋਹਣ ਚੋਂ ਅਤੇ ਅੱਗੋਂ ਮੌਸਮ ਠੀਕ ਹੈ ਕੀ ਪਤਾ 2-3 ਦਿਨ ਇਹ ਦੋਸਤੋ ਇਸ ਇਹ ਜਿਹੜੀ ਨਾਲ ਹੈ ਅਤੇ ਵੈੜੀ ਦੇ ਗਾਂ ਹੈ ਇਹ ਦੂਜਾ ਸੁਬਹਾ ਸੂਈ ਵੱਛਾ ਮਗਰ ਇਹਦੇ ਇਹ ਬਰਾਏ ਫਰੋਖ ਅਤੇ ਦੋਸਤੋ ਕੱਲ੍ਹ ਵੀ ਇਹਦੀ ਵੀਡੀਓ ਸੀ ਹੋਰ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀਡੀਓ ਤਸਵੀਰਾਂ ਚਾਹੀਦੀਆਂ ਹੋਣ ਦੋਸਤੋ ਵਟਸਐਪ ਅਤੇ ਈਮੋ 'ਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਲਿਓ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਭੇਜ ਦਿਆਂਗਾ ਜਿਸ ਬੰਦੇ ਲੈਣੀ ਹੋਣ ਦਿਲਚਸਪੀ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਅਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਇਹ ਵੱਧਰ ਵਹਿੰਦੇ ਪਏ ਵੈੜ ਦੇ ਅਸਲ ਸਾਡੇ ਦੋਸਤੋ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀਡੀਓ ਸ਼ੀਡੀਓ ਬਣਾਉਣੇ ਵਾਲਾ ਸਹੀ ਬੰਦਾ ਨਹੀਂ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਹਰ ਚੀਜ਼ ਮੁਕੰਮਲ ਦਿਖਾਏ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਵੀ ਬੜੀ ਕਰਦੇ ਹਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੱਖੋ ਵੱਖ ਥਣ ਚੱਡਾ ਸੂ ਵੈੜੀ ਦਾ ਖੂਬਸੂਰਤ ਵੈੜ ਪਹਿਲਣ ਵੈੜੀ ਦੋਸਤੋ ਦੋਸਤੋ ਇਹਦੀ ਕੀਮਤ 2,70,000 ਰੁਪਇਆ ਦੋ ਪਹਿਲਣ ਵੈੜੀਆਂ ਨੇ ਇੱਕ ਹੈ ਵੇ ਇੱਕ ਦੂਜੀ ਹੈ ਇੱਕ ਗਾਂ ਜਿਹੜੀ ਉਹ ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਸੂਬੇ ਵੇ ਇੱਕ ਹੋਰ ਵੈੜ ਹੈ ਉਹ ਦੂਜਾ ਸੂਬਾ ਸੂਈ ਹੈ ਮੂੰਹ ਛਿੱਗੀ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਅਤੇ ਮਜ਼ੀਦ ਮਾਲੂਮਾਤ ਦੋਸਤੋ ਆਈ ਸਾਹਿਬ ਨਾਲ ਵੀ ਰਾਬਤਾ ਕਰਕੇ ਤੁਸੀਂ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਅਤੇ ਜਿਹੜੀ ਉਹ ਗਾਂ ਸੂਈ ਹੈ ਦੋਸਤੋ 1,80,000 ਦੀ ਲੱਭ ਜੇ ਦੀ ਹੋਰ ਕੋਈ ਗੱਲਬਾਤ ਦੋਸਤੋ ਪੁੱਛਣੀ ਜਾਂ ਦੱਸਣੀ ਰਹਿ ਗਈ ਹੋਵੇ ਅਤੇ ਵਟਸਐਪ 'ਤੇ ਈਮੋ 'ਤੇ ਜਾਂ ਕਾਲ ਕਰ ਲਿਓ ਆਈ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਹ ਵੈੜ ਦੋਸਤੋ ਇਹ ਸੂਈ ਹੈ ਕੱਲ੍ਹ ਦੀ ਵੱਛਾ ਦਿੱਤੇ ਸੂ ਇਸ ਟਾਈਮ ਤਕਰੀਬਨ 12 ਤੋਂ 13 ਕਿਲੋ ਬੋਲਾ ਸੂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਦੁੱਧ 15-16 ਕਿਲੋ ਆਰਾਮ ਨਾਲ ਦਿੰਦੀ ਰਹੇ ਦੀ ਕਰਦੀ ਰਹੇ ਦੀ ਬਾਕੀ ਅੱਗੋਂ ਪਾਇਆ ਲੈਣਾ ਅਤੇ ਕੱਦ ਬੋਤੀ ਵੈੜ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰੰਗ ਸੋਹਣਾ ਸੂ ਥਣ ਚੱਡਾ ਸੋਹਣਾ ਸੂ ਚਵਾਈ ਠੀਕ ਸੂ ਥਣ ਸਾਫ਼ ਸੂ ਬਿਲਕੁਲ ਮਗਰ ਵੱਛਾ ਸੂ ਸਾਹੀਵਾਲ ਕਲਰ ਦਾ ਖਰਾਸ ਵੱਛਾ ਸੂ ਅਤੇ ਬੜੀ ਸੋਹਣੀ ਚਵਾਈ ਸੂ ਹਲੀ ਕੱਲ੍ਹ ਸੂਈ ਅਤੇ 12-13 ਕਿਲੋ ਆਈ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਪਏ ਦੁੱਧ ਸੱਚਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂ ਦੋਸਤੋ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ ਫੀ ਮਾਨ ਇਲਾ ਜੀ